الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم جنو ليزا أتى تنا توكا شين تروسين باونو كميا أغو تيلا ها عربي بيقرأي ما جنو رو هجري بيقرأي ما ربيع الأول لا ميام شده تيرو ربيع الأول لا نبتا بيرو جنو رو ري آلون تي جاري تيلا ما تمرمي أجي صلى الله عليه وسلم غو خوامي نو موغي ري تيلا ما بي تمرمي أجي صلى الله عليه وسلم وفات شتو موغي ري تيرو بيناشيني آلون تي اچھا نبتا بي تني تنيو تي اتي بيو ري تمرمي أجي صلى الله عليه وسلم خوامي ني لاغا لي ربيع الأول لا ميام بي تمرمي أجي صلى الله عليه وسلم وفات شتو لاغا لي بي ربيع الأول لا ميام بي تابيرو بيناشيني آلون غا تيچھا نبتا بي لے بے نو تنجی تنجو تھے اتیمہ پیو لے تمرمیا چی صلی اللہ علیہ وسلم گو فوامین گیرے نیگا تنی نانی پھیتے نو تمرمیا چی صلی اللہ علیہ وسلم گو فوامین گیرے نی تنی نانی پھیتے نو دیتائی میں تمرمیا چی صلی اللہ علیہ وسلم وفات پھیکیرے نی لے بے تنی نانی بے پھیتے بخاری چاہیے روایت کو ملاشی رے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تکھیں جمع يترو مكاون كويلونغاني اچھئي ما تمي فتح حضرت عائشة رضي الله تعالى عنها تكي ما گو ميري تمي ديني گا باني لے ديرو تمي گا پيو رے او پاکين ديني ها تنينگ ديني فتح اري کا حضرت ابو بكر صدیق رضي الله تعالى عنه تكي گا اميشي رے نفحن تنين لاني نوانگاي اچھي سون نبی تمنو ميجي صلى الله عليه وسلم نے گا توابی رو سون تی رو مي نو منفشن گا سون تیو گئن یا رو امی نو علی کھا چا رو حضرت عائشہ تکے ماں گا شاوٹھا رے او پاکن جی نو باشلو لے بلو جاو لے تیرے دی کھا حضرت او بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تکے گا امی شیرے تمرمی اچی صلی اللہ علیہ وسلم گو اللہ شمت تکے ہاں تنی لانی ماں کھو یو گے رے تنی لانی ماں تمرمی اچی صلی اللہ علیہ وسلم وفات شکے رے تیرو تمنو یہ لنزیں اتائیں تچھا مکوا شاولان جی نے اٹوا ngale be alla ye than do pa ma no tuwa taung tha re ya alla chano ko le be be ni ma alla nabi alla achi song nabi taman no ko alla kho yu le ari ni ma chano ko le be kho yu ba su bi do tuwa taung tha re di do mana phyan tanin la ni no inshallah nga mana phyan no taman mya chi sallallahu alaihi wasallam ne song ti bin ya lai me pisa atte mai sain ni naw mya khin mya di do pinna shin ni ga tin cha re no taung cha ni kwe lon na နော်ဒါအင်တန်ထွမြတ်တဲ့တောက်ချာနေကွယ်လွန်ခြင်းရဲ့ထွမြတ်မှုတည်တန့်ရှိသလိုတနင်္လာနေ့ကွယ်လွန်ခြင်းလည်းပဲဒါထွမြတ်တယ်။နော်တနင်္လာနေ့ကွယ်လွန်ခြင်းဟာမထွမြတ်ဘူးဆိုရင်ဟာဒရတ်အဘူဘကာဆစ်ဒီကရာဒီအလ္လာဟူတာလာအနုတကင်လိုပုဂ္ဂိုလ်ကတနင်္လာနေ့မှာမော့ပေးဖို့အလတ်စီမှာသူဟာတောင်းမှမဟုတ်ဘူး။ဒီတော့တမန်တော်မြတ်ကြီးဆလ္လာလာဟူအလัยဟိဆမ်ကိုဖောင်းမြင်ခဲ့တာလည်းပဲတနင်္လာနေ့ပဲတမန်တော်မြတ်ကြီးဆလ္လာလာဟူအလัยဟိဆမ်ဝါဖတ်ဖြစ်ခဲ့တာလည်းပဲတနင်္လာနေ့ပဲအချက်ကောင်းပြီးနော်တမန်တော်မြတ်ကြီးဆလ္လာလဟ်အလัยဟိဆမ်ဖွားမြင်ခဲ့တဲ့ရက်တမန်တော်မြတ်ကြီးဆလ္လာလဟ်အလัยဟိဆမ်ဝါဖတ်ဖြစ်ခဲ့တဲ့ရက်အဲ့ဒါနဲ့ပတ်သက်ပြီးတော့ပြည်နာရှင်ရဲ့ဂျာမားအများကြီးအကွဲလွဲရှိတယ်။နော်တမန်တော်မြတ်ကြီးဆလ္လာလဟ်အလัยဟိဆမ်ကိုဖွားမြင်ခဲ့တဲ့ရက်ကတချို့ကပြောတဲ့ရဘီလ်အဝလ်ကူရက်တချို့ကပြောတဲ့ရှိရက်တချို့ကပြောတဲ့ဆေရက်တချို့က17ရက်တချို့က12ရက်နော်အဲ့ဒါနဲ့ပတ်သက်ပြီးတော့အကွဲလွဲတွေပြည်နာရှင်ရဲ့ဂျာမားအများကြီးရှိတယ်။ဘာကြောင့်လဲဆိုလို့ရှိရင်တမန်တော်မြတ်ကြီးဆလ္လာလာဟ်အလัยဟိဆမ်ဖွားမြင်တဲ့အချိန်မှာတော့အဲ့ဒီအခေအခါကလူတွေကရက်ဆွေးတွေနဲ့ပတ်သက်ပြီးအဲ့ဒီလောက်အမှတ်တရအဲ့ဒီလိုတတ်တတ်မှတ်မှတ်တတ်မှတ်လေးသုံးဆွေးလေးအဲ့ဒါကိုဂယုတဆိုင်မှတ်သားထားတဲ့အလိအထမျိုးအဲ့ဒီအချိန်ကကမရှိကြဘူးအဲ့ဒီအပေါ်မှာတမန်တော်မြတ်ကြီးဆလ္လာလာဟ်ဆမ်ဖွားမြင်တဲ့နေ့နဲ့ပတ်သက်ပြီးတော့ဖွားမြင်တဲ့ဒီရက်ဆွေးနဲ့ပတ်သက်ပြီးတော့ပြင်သာရှင်တွေကြားထဲမှာအကွဲလွဲတွေရှိတယ်ဒီတိုင်းပဲတမန်တော်မြတ်ကြီးဆလ္လာလာဟ်ဆမ်ဝါဖတ်ဖြစ်တဲ့ရက်ဆွေးနဲ့ပတ်သက်ပြီးလည်းပဲပြင်သာရှင်ရဲ့ကြားထဲမှာအကွေးလေးရှိတယ်တချို့က WL12 ရက်လို့ပြောတယ်တချို့က WL12 ရက်လို့ပြော
بيورة بينا شيني لي بشيله تيرو ربيع الأول لا سرارو تيجاره توبي ما يسوي ما كويل شيله تيرو بلو مسو ديلا ما تمر ميا شيء صلى الله عليه وسلم فام ينجر ديلا ما تمر ميا شيء صلى الله عليه وسلم وفات تكير ديلا يا ولابي كواي تكولو ما تمر ميا شيء صلى الله عليه وسلم جاوني بيان بيرو بيولي بيو تاشيله تمر ميا شيء صلى الله عليه وسلم غو بيان بيرو أوميره تيرو چنورو نو أشي كيري تروزي نيجا تيمجاره نو چنورو آلون كلمة فتاره لا إله إلا الله محمد رسول الله تيرو كلمة ما نباين شيره تباينغا لا إله إلا الله الله شميع كالوه بي نوتا كوبوه جين كان تاي تي أشي ماشي نوتا تباينغا محمد رسول الله تمر ميا چي صلى الله عليه وسلم دي الله شميع تكيه رسول تما نوبشي تي تيرو تروزي نيجا تيمجاره نو لوتياو كاره محمد الرسول الله کے اچاؤں گو تو کاؤں کاؤں متی دیت جوی لا الہ الا اللہ یہ ٹمبو گو لے بے تو نالے ما مہوگو لا الہ الا اللہ یہ ٹمبو گو نالے بو اٹوا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے اچاؤں گو کاؤں کاؤں تی بولو اٹے تیرو چنرو یہ کھما دینے امیاجی نو تمر مچی صلی اللہ علیہ وسلم کے سیرت تی اٹو پٹی ری پیو جا سو جا لیلا چارے نیاما امیاجی پویو کومی نو ديني مسلمان لي تمر ما صلى الله عليه وسلم کے اچاؤں گو کہا نا نا متی رو نو امان کے تمر ما چی صلى الله عليه وسلم کے اچاؤں یا اٹھو پتی لی سورا گا چنرو امیران پھن نیا میں اچاؤں یا امیران ناتھاؤں نیا میں امیران لیلا نیا میں نو دیتائیں میں کوئی نولا نو تاری گو امیران پیان بیرو پیو پیا یا میں اچاؤں یا ری پھیٹے نو تمر ما چی صلى الله عليه وسلم کو چنرو ممین گے بو مٹوی گے بو تمر ما چی کے کی کو چنرو مچوں گے بو تیرو چنرو تمر میں چی صلی اللہ علیہ وسلم اچاؤں تی چیئے باری شی لے تمنو اچاؤں جی تھا رے تمنو یہ اٹھو پڑی سیرت سا اٹھی شی رے تمنو یہ اچاؤں پیو تھا رے نو سیرت کے بیان نی شی رے نو دھاری کو چنرو پھکا میں لیلایا میں ناتاؤں یا میں اریگانی تمر میں چی صلی اللہ علیہ وسلم کے اچاؤں نی تیا میں نو چنرو یہ نلو اندارے ما تمر میں چی صلی اللہ علیہ وسلم کے اچھے امدن چی چی ماما شی بو لو اٹے لوٹیو کا تو یہ نو ميبا نغيريكا كوينون دواري تيرو ميبا اچاو ميبا او تو ممين بولاي او نو تو تي تي چچا ماما ميبو ميبا کو اري خا چارو تو اگو چي لائن بالو نو تو ميبا نے بدوري جيني كي بولاي اري لوري سي توامي توامي رو چنو افي اچاو ني پيو پيا بالا چنو نا تاون جين لو چنو امي اچاو ني پيو پيا بالا چنو نا تاون جين لو باشو لو لے تو ميبا کا نغيريكا كوينون دوارا کو ميبا کو چھتے اکھا چا رو ميبا نے پتا بھی ینی بورے دورے سی توارے ميبا اچاؤں پیو کھائنے پیو بھی رو ناٹھاؤں نے ناٹھاؤں بھی میں ییرے چا رے ناٹھاؤں بھی کھانا مورے چھتے چنرو نلون دارے ما ميبا ٹھپ پو بھی رو تمرو میں چی صلی اللہ علیہ وسلم کو چھکا میں نو تمرو کو چھتو بالو ملے تمرو اچاؤں نے بے نیا گانی چایا ملے بے نیا ما ناٹھاؤں لو یا ملے بے ساو ٹی گانی تمرو اچاؤں تیا ملے اراری کو ناٹھاؤں میں پھم میں تمرو یہ دوکھا کھانگے مورے پو مام یہ یہ چاہ میں کھانا چٹی پھم میں نو اراغا چنورو سمہ نے ایمہ شن تیاو پھتیں پھتھائی تے اچھا ٹی بے لیزا اٹے میں سے نینو میاں کے میاں تمرو میں چیز اللہ سم کو ایمتن چبو لو اٹے نفہ قیامت نیما گناہ ری دبوں جی ٹھان بیرو لا میں چنورو ری کو نفہ قیامت نیما بدو ما مکو نائی مو بدو ما مکے نائی مو منفہ قیامت نیما چنورو چو بو ما گناہ گا تہوں جی بے نو اری گناہ ری نے چنورو ٹان بیرو جہنم کو شاو میں انی تھا اری چھئی میو ما چنو گو چنو یہ میشوی لے بے مکے نائی مو تادمی لے بے مکے نائی مو یکو ری لے بے مکے نائی مو سوی میو ری لے بے مکے نائی مو می با لے بے مکے نائی مو اری نی جائیں چنورو گو کے پی ما پوپے میں پکو دوا بے شیرے ارہ بدولے تمر میں چی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں چھٹے تمر میں صلی اللہ علیہ وسلم چنرو اٹوا شفاعت لو پی میں اللہ یہ تھنو با تو ابھی چنرو اٹوا اتنا کھن پی میں تیرو نفع قیامت نی چاہیں چنرو اکونی ٹاؤں بو اٹوا چنرو گو کے پی کو پی میں دو تمنو گا لوی بھی نوٹھا بدو ما مشی بو تمنو گو بے آکو بھی رو چنرو اللہ یہ تھنو پا گا نی لنین چھنا گوی لیم نیو لیا ما تمنو گا چنرو اٹوا اللہ سی ما تو ابھی اتنا کھن پی ما تیرو اری تمنو گو چنرو دنیا ما شی نی رے چھیں مچھ بو تری میا بو او ممی بو سوئیں چنرو لاؤ مائٹے دو نوٹھا شی ما مہو لیزا اٹے میں سے نینا امیاں کے میاں تا جاو تمنو میں چیز صلی اللہ علیہ وسلم کو چھکا میں تیرو تمنو یہ چھچھیں یہ
نو اپو ما چنو رو باری لوکا ملے نو تچکا چنو رو تمنو گو درود میاو میازو بو با درود شریف میاو میازو پا بیرو بو با نو درود شریف پتے دونے تمنو نے ینی نیرے درود شریف پتے دونے تمر میں چی صلی اللہ علیہ وسلم نے ینی نیرے بلو ینی نیرالے نو رشو ریوائی تیمالا شیرے نو تمنو یہ روزا شیما اللہ شیما تکنگا دلو فرشتہ دبا گو تھا تھا رے نو اری فرشتہ گا دنیا ما شیرے لورے اکون لونگے نمینے اپھی نمینے ہو تو کنگوں تینے نو تو اری فرشتہ گو اللہ دلو علم پیٹھا رے لوکا ہی ما شیرے لور ڈائیں نمینے گو تو تینے نمینے تیوں نے مکاو اری لورے اپھی نمینے سا تو تینے نو اری فرشتہ ما اری لو اتی پینیا شیرے نو اری فرشتہ گا بالو لے چنرو اگو نو ڈیٹا ڈا بانی آلے مکہ مزو نو مزو سراغا نو تنین دائی ٹائنے ما امتما گو بے نو بیمیو آنی میرو ما ترولی لایا رے دا جوالی ڈکو نو ڈیرو مزو نے مدینہ شمیو رو نے بلا ہوئی ملے امیا چی ہوئی رے نو تو بھی میں لے بے چنرو نے تمر میں چی صلی اللہ علیہ وسلم نے موی بو نو چنرو ڈی مزو سرے نیا ما بے ٹھائی میرو تمنو گو درود تجائی پھلائی نو تمنو گو درود تجائی پھا بیرو پولائی نو تمنو یہ روزہ اشیما شیرے فرشتہ گا اری درود کو تمنو اشیما چنو یہ نمینے ڈگوا نمی راو ما نمی تلوں نے مو اپی نمینے ٹوئے میرو تمنو یہ اشیما ستا پی میں کورو کورو یہ امتو امت تارے گا بدو بے وا بدو یہ تا بدو بے وا توگا کورو اٹوا درود پولائی پارے سو بیرو ستا پی میں سرو چنو تیا کو درود ڈجائیم ہائیں چنو نمی تکھاؤ تمنو سی یاو نچائیم ہائیں نکھاؤ تمنو سی یاو سے جائیں پھائیں چنو نمی سے گاؤ تمنو سی یاو اچھیں تیا پھائیں اکھاؤ تیا چنو نمی تمر میں چی صلی اللہ علیہ وسلم سی یاو میں سرو نو چنو رو بلاو پھتین لے بلاو پھتین نو کھاندا چا دیلو کھاندا چا نے پھا نا دچائیں پھلائیں نا نمی تکھاؤ یاو تو آبی تمنو سی نو سے جائیں پھلائیں نا نمی سے گاؤ تمنو میں صلی اللہ علیہ وسلم سی یاو تو آبی تا جاو چنو رو تمر میں چی صلی اللہ علیہ وسلم نے موی بو تمر میں چی صلی اللہ علیہ وسلم نے موی بو نو دکھی چی ما نو چنرو پیو جا رہے ملا لوکا جی گا جوالی لو میو بے بینی آما بے شیشی فونے ستوے لو میاں بولا نو ستو ما ینگو ما کو سوی میو چی نے فون تو چل لنسا لائی لو یارا بے نو فون ست لائی دری آئیں بالو لے فون ست دری آئیں بالو لے فون ست نو چنرو بالو ملے تمر میں چی صلاح سمگو دری آرے درو شریف پولائے چنرو یہ درو شریف کو اللہ شمت تکیں فرشتاری گا نیتا سے تمر میں چی صلی اللہ علیہ وسلم سی گو یو سی میں نو نمی نے تکوا تمر میں چی صلی اللہ علیہ وسلم سی گو یو سی میں تا شو ہاں گارو نے مدینہ نے اوی جی وے گارو ڈیگا درو شریف پورا تمر میں چی صلی اللہ علیہ وسلم بلو لو تی ملے بلو لو یو ملے چنرو اری لو مٹھے نے اللہ یہ اٹھو اسی میں شیٹھا رے بدو درو شریف پیرو پولے اری لوئے نمے نے ٹکوا پرستاری اری درو شریف کو تے دوارے نمے نے ٹکوا تمن میں چی صلی اللہ علیہ وسلم کے شیرو ماؤ ما ستا پیرے تا جاؤ چنو رو درو شریف میاں میاں زوا پھا درو شریف میاں میاں پھا تو تمنو سی کو چنو رو نمے ری میاں میاں یاو نی ما بو میاں میاں یاو نی رو نو نفہ قیامت نی اگو چنو اکونی لولا بھی نو منفہ قیامت نی چنو دکھا یاو نی بھی اری چھیں تمنو اشی تو میں تمنو گو تو بھی رو کونی تاؤں میں کورو کورو یہ امت تو امت تارے گا چنو گو کونی با کورو نو چنو تو بھی کونی تو تاؤں میں اری چھیں چنو گو کورو باشی نہیں ملے چنو دنیا ما امیرن درود پا بھی پوٹھا رو کورو میں چی سلاو سم چنو نمی چارا نے ممی نی ما بو چنو یہ نمی چارا نے ممی نی ما بو نو ngا گو امیرن درود پا بھی پونی رے ngا یہ امت تے گا دوبے سو بھی رو تمنو چچن تم بھی رو ممی لے تو نیا ما نی بھی رو درود ما پھاو تن نی گو نی لو تکھاؤں ما پھاو نو اری لو دو سوی نو بلو لو تمر میں چی صلی اللہ علیہ وسلم تو گو تو یہ نمے گو جینی نہیں ملے تو یہ نمے گو تی نہیں ملے جیرو چین تی چنو رو قیامت نی ما تمنو یہ اشی گو تو آما بے تمنو گو اکونی تاؤں آما بے اری اکھا چنو رو دنیا ما رے گا میاں میاں زوا درو شریف کو پھا بھی رو پو با نو تمر میں چی صلی اللہ علیہ وسلم سی گو چنو رو یہ نمے ری یا انی میں تی ٹائم میں چنو رو نو تمنو یہ سنت ٹکھو ٹکھو اپو ما لائنا با سنت تکو ڈائن تکو ڈائن ما نو کوئی سا بون تاو پون لے سنت اٹائن کوئی سا سین بون لے سنت اٹائن نو ڈی ڈائن میں توالا مو لے سنت اٹائن نو سنت کو امٹن گیو سائی کورو میں چیس اللہ سام گے سنت کو بدو بدو بلاو گیو سائی لے اری لو تمن نو نے اری لاو چینی مو اری لاو نیسا مو یا شی رے اللہ شمت تکین چنو رو آلوں آلوں گو تمن میں چیس اللہ علیہ السلام نے نیسا نائن توفیق اللہ شن چیمی پیتنا رو مو بادے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین
سبحان ربي الأعلى الوهاب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. يا الله شين جنو ميوري دعا قولا كانو موبا يا الله جنو ميوري بيتري آلونغو اللهم ماف لوتو موبا دليا نيغو ميما بيرو غو جلون كيري كنا سغيرا كبيرا آلونغو اللهم ماف لوتو موبا يا الله نفع قيامت نيما تمر ميشي صلى الله عليه وسلم شفاعت کے نصيب جنو ميورو تيو تائنگو اللہ چھمیتو موبا يا الله شين دنیا ما جنو ميورو تشي تنشا شيني رئي چھئيما تمر ميشي صلى الله عليه وسلم روزائي اشي گو توا بيرو قرائن کوچا قرم يا جي صلى الله عليه وسلم زيارت طلب بي سلام يتا پوتا نائن توفيق الله چمي پيتنا رموبا الله اينو گو تو يو بيرو حشلو نائن توفيق الله چمي پيتنا رموبا يا الله شين چنو ميوري دعا گو لکھن رموبا چنو ميوري نلون دار ما الله نے الله رسول کے اچھی تي الله شين تھے توين پيتنا رموبا يا الله شين چنو ميرو کھانا کو ما سنت تکو ڈائن تکو ڈائن گو چين تو نائن توفيق الله شين چمي تموبا يا الله شين چنو ميوري دعا گو تمر مي چي محمد رسول الله صلى الله الله عليه وسلم جاؤں کھامی اللہ شین لکھانو موبا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان ربك رب العزة اما يصفون وسلام على المرسلين والحمد لله رب